وانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله وأكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو سميع عليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو سميع عليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو سميع عليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله. آمنا بالله يوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. آمنا بالله يوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. آمنا بالله يوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ذا الجلال والإكرام من أعلى دين الإسلام. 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 يا قوي يا متين اكفي شر الظالمين. يا قوي يا متين اكفي شر الظالمين. يا قوي يا متين اكفي شر الظالمين. نصر الله أمر المسلمين، شرف الله شر المزيد. نصر الله أمر المسلمين، شرف الله شر المزيد. نصر الله أمر المسلمين، شرف الله شر المزيد. يا علي يا كبير يا عليم يا قدير يا شفيع يا بشير يا لطيف يا خبير. يا علي يا كبير يا عليم يا قدير يا شفيع يا بشير يا لطيف يا خبير. يا علي يا كبير يا عليم يا قدير يا شفيع يا بشير يا لطيف يا خبير. يا بارز الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم. يا بارز الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم. يا بارز الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم. أستغفر الله رب البرايا. أستغفر الله من الخطايا. أستغفر الله رب البرايا. أستغفر الله من الخطايا. أستغفر الله رب البرايا. أستغفر الله من الخطايا. أستغفر الله رب البرايا. أستغفر الله من الخطايا.
ya. La ilaha illallah, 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 ilaha illallah, la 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 ilaha illallah. محمد رسول الله صلى الله عليه وسلم بكلمة الحق علينا هي وعلينا نموت ولها نبعث إن شاء الله تعالى من الآمنين. آمين آمين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلك من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. فليحزننا حبيبنا شفينا رسول الله صلى الله عليه وسلم وعليه وأصحابه وأزواجه وذريته وأهل البيت أن الله تعالى خصوصا المهاجرين الله بن عيسى وسيدنا الفاقه المقدم الحبيب محمد بن علي بعلابي وصلي ذوي الحقوق عليهم أجمعين أن الله تعالى يغفر لهم ويرحمهم ويريد درجاتهم في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم ونفعاتهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا
صراطا مستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة بيد المهاجرين والعلماء العاملين أينما كانوا من مشارق الأرض إلى مغربها أن الله إذا رجعتهم في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم ونفعاتهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة. سيد الرشاد وقاسم العباد والبلاد الحبيب عبد الله بن أبي الحداد صحيح رقيب وأصلي وفريد وزاوي الحقوق عليهم أجمعين أن الله تعالى يغفر لهم ويرحمهم ويزيد درجاتهم في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم ونفعاتهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة. الله يغفر والزلزال والزور والشافي بنا في البر والبحر أجمعين ورود بالأوطانهم سالم غانم محفوظ مرزوق بخير ولطف أن الله تعالى يدير في طاعات ما ظهر منها وما بطن ثم إلى أرواح أمواتنا خاصة وأموات المسلمين أجمعين عامة وحسن الخاتمة عند الموت في عافية إلى حضر المصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. فاتحة القبول تمام بكل سور ومعقول وسر إنسان ظاهر وباطنا في الدين والدنيا والآخرة دافية لكل خير لنا ولأحبابنا ولولد وجاب حقوق أن الله يهد قلوبنا قريبنا مع الهدى والتقى والعفاف والموت على دين الإسلام والإيمان والإسناد بحق سيدنا ولد العدنان وكل نية صالحة إلى حضر المصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله في حمدا يوفي في ماضيها يا ربنا الرحمن كما ينبغي لجلال وجهك ونعوذ بسلطانك سبحانك لا نصر عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى ولك الحمد إذا أريد والحمد الله الرضا. اللهم صل وسلم على محمد في أول وصل وعلى محمد في آخر وصل وسلم على سيدنا محمد في كل وقت وصل وسلم على سيدنا محمد في كل ملائكة غير يوم الدين وصل وسلم على سيدنا محمد حتى قوم عليه وأنت خير الوارثين. اللهم إنا نستغفرك ونتوب أحيانا وأبداننا وأنفسنا وأموالنا وأهلنا وكل شيء خلقته لنا. اللهم اغفر وإياهم فيك أنت وأعمالهم وعيالك وكبارك من الشيطان المريض وجبال العلي وذي عيني وذي من شر كل ذي شر على كل شيء. اللهم اعنا في تفرد القرآن وعلى كل من إذا في الحق والمعرفة السميع وسبح جمالك وجلالك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وارزقنا كما الهدى والرضا يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. بك تسمعك رب عزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم إنا نرضاك ونجنا ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نرضاك وجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم
يا عليم سر بنا لكاتك تدعو عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا لطيف لم يزل عظمنا فيما نزل إنك لطيف لم تزل عظمنا والمسلمين يا لطيف لم يزل عظمنا فيما نزل إنك لطيف لم تزل عظمنا والمسلمين يا لطيف لم يزل عظمنا فيما نزل إنك لطيف لم تزل عظمنا والمسلمين يا عمل الخائفين آمنا بمن نخاف يا عمل الخائفين صدقنا بمن نخاف يا عمل الخائفين نجنا بمن نخاف دعوة فيها سبحانك اللهم وتحية فيها السلام وآخر الحمد لله رب العالمين إلهي بجاه الأنبياء والملائكة وبالأولياء جل لنا بالإجابة إلهي توسلنا بقرآنك الكريم تناوي المسيرات وسطعي ومدلتي وتلهمني رشدي وترزقني علم اليقين توفقني لحسن العبادة بأسمائك الحسنى تجود بتوبة نصوح تغفرني ذنوبي وذلتي وتنصرني بكل حال ولمحة تنجي بها من حول يوم القيامة وبالمصطفى رسول تصرف حول صدري ويسير لي أمري وتكشف كربتي وبالأنبياء والملائكة الكرام تحقق بتقوى وإكرام غايتي بهم وبالأولياء كل حيني بهم وذريتي وشيعتي وعشيرتي والتسريف عني كل شر بحقهم وشر ذي شر من إنس وجنة بفضلك بشرني بحسن الخواتم وبالرحمة ادخلني بدار الإقامة عليهم من المولى صلاة وتسليم ورضوان نستجب إلهي مناجاتي إلهي بجاه الأنبياء والملائكة وبالأولياء جل لنا بالإجابة يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واشع الكرم يا ربي بالمصطفى
الكرم محمد سيد كونين وثقلين والفريق من عرب ومن عزم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما عبدا على الحبيب كخير خلق كلهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأحوال مقتهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم فكله في الرسول الله ملتمس غرف من البارع الرجف من الجيد يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam. Al-Fatihah. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Wa bihi nasta'in 'ala umuri dunya waddin. Wassalatu wassalamu 'ala sayyidina إمام الأنبياء والمرسلين شفيع المذنبين وعلى آله وصحبه أجمعين أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبالسند المتصل إلى الإمام المؤلف رحمه الله تعالى وأدام مقاله وببركة علومه وبكم في الدارين آمين. رضي الله عنه قال. Syukur alhamdulillah, malam ini kita sama-sama kembali hadir dalam satu majelis yang mulia, ialah majelis zikir dan majelis ilmu. Mudah-mudahan hadir yang saya ini akan senantiasa mendapatkan keridhaan Allah Subhanahu wa Ta'ala, sehingga zikir yang telah dibaca baik zikirnya maupun doanya, tawasulnya, hajatnya semua dikabul oleh Allah Ta'ala. Dan mudah-mudahan ilmu yang akan kita belajar bermanfaat
dari maghrib ke isya. Dia tidak banyak ngobrol, yang ada zikrullah, yang ada baca Quran. Niscaya diampuni dosanya oleh Allah Subhanahu wa Ta'ala dan diangkat derajatnya oleh Allah Ta'ala. Jadi kalau tidak baca maghrib tunggu sampai isya, itu berarti bisa dapat keutamaan dari Allah. Yang pertama adalah ampunan Allah. Yang kedua akan diangkat derajat kita dengan syarat jangan ngobrol. Tapi bagaimana habis maghrib sholat kemudian bisa ngobrol apa baca Quran. Jangan ngobrol baca Quran. Ngobrol. Ulama-ulama untuk menghidupkan itu diadakan pengajian bayan Israel antara maghrib dan isya. Langsung dikatakan oleh pengarang kita, wal-intizar salati ba'da salati fadzalikumul arribatu fadzalikum arriba. Menunggu sholat setelah sholat habis maghrib tunggu lagi isya. Jadi dikatakan apa yang ada pada itu kurba yang demikian itu buat kamu sekarang adalah satu ikatan untuk ibadah kepada Allah. Ngikat diri kita, jangan kemana-mana, jangan cerita dunia. Yang ada i'tikaf dengan zikir dan baca Quran. Di samping itu diampuni oleh Allah, malaikat juga beristighfar kepada kita. Nanti diangkat derajat kita. Derajat diangkat. Derajat. Kekurangan kita ditutupi oleh Allah. Kalau berbicara pasti bisa. Saya pernah, karena di belakang juga waktu di Jumatan, yang pertama yang berbicara Sekjen Jenderal Yunus Yosua. Saya saja suaminya Emelian Otesa. Itu kalau saya nyanyi sedikit, habis itu Ketua Dewan Dakwah Indonesia Husein Umar, bapaknya nak ikut. Habis itu dia lagi Pak Rozi. Saya pikir ada doa. Mau acara kampanye, bila depresi, depan juga pertigaan yang berbakat, yang potensial ke depan akan menyampaikan orasinya. Bukan atas kita di semuanya kaliber. Kalau aneh kaliber bagian kaliber diangkat derajat Allah bisa proses. Sampai tanggal dia kalau kita berbicara waktu di situ ngomong apa bisa apa itu menghidupkan badan saya lewat taklim. Apalagi ini besok mau puasa, habis buka di rumah, habis sholat, buka puasa, pulang ke rumah ngopi, balik lagi ke masjid. Bukan ngobrol, tapi kita biasa ke sono ngobrol, ada yang main catur. Nggak ada di sini. Main catur. Bukan yang masuk ke masjid,
niat i'tikaf, awal itu dah i'tikaf. Silahkan masjid, masuk. Baca Quran sampai Isya. Diampuni oleh Allah, derajat kita diangkat. Kan Allah kan angkat derajat orang sebentar, mau jatuhin juga sebentar. Jangan banyak isya. Nabi dikatakan dalam hadis, "Fadzalikumur riba", itulah ikatanmu kepada Allah Subhanahu wa taala. Wa qala alaihi salam, dan bersabda Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam, "Annakum lan tazalu fi salati man tazilu summa salat." Nabi katakan dalam hadisnya, kamu sekalian selamanya di dalam salat, selama kamu mantizaru tembus sholat, kamu sekalian semuanya berada di dalam sholat selama kamu menunggu kesempurnaan sholat. Mana kesempurnaan sholat? Tunggu waktu. Selama itu kita dianggap ibadah pada Allah. Makanya maghrib bisa enteng berat. Enteng berat. Berat. Sholat berjamaah doa imam nurta pengennya pulang apa i'tikaf. Sampai masjid enaknya balik lagi ngobrol atau baca Quran. Kalau di sini nggak begitu kan? Masjid itu sama rame lagi begitu aja. Ini pahalanya luar biasa. Kalau kita menghidupkan yang sunnah, kali ikatan kita kepada Allah, kedudukan kita diangkat oleh Allah, dosa kita diampuni oleh Allah, dan juga dinilai kita ibadah sholat dari maghrib sampai isya. Ibadah sholat apa sunnah? Tersalah sampai ibadah wajib besok masalah wajib apa dulu disyaratkan boleh. Yang nanti duduk satu saat duduk istimu bagaikan 1000 rakaat sholat sunnah, bukan sholat wajib. Wa qala sallallahu alaihi wasallam, wa qala alaihi salatu wassalam, basyarul musabbina ila al-masjid fi zulfi bin nur tam yawmal qiyamah. Digembirakan generasi muda, anak-anak muda yang ke masjid di malam hari itu maghrib, isya, subuh. Dengan apa? Binuritam, dengan cahaya yang sempurna. Kapan? Yaumul qiyamah, waktu hari kiamat. Saat manusia serba bingung mau kemana, serba gelap, serba rentan. Di saat itu juga ada generasi muda, anak muda yang wajahnya terang benderang pada hari kiamat. Siapa? Anak muda yang menjaga waktu sholat ke waktu sholat. Ada generasi muda yang begitu? Enggak ada. Kalau diangkat sama Allah, dilindungi Allah enak. Kadang-kadang kita dilindungi Allah, tak tahu yang tahu orang.
Yang tahu orangnya yang ngomong. Dia nggak tahu, sampai kaget, jadi kaget. Kenapa? Ya Allah derajat, diangkat derajat kita sama Allah. Mungkin wirid, habis maghrib, kita diam di masjid, kita rapid, kita apa. Kita ada doa. Ya mau dia menjadi bisaros, zolim. Bisa ditutupi dari orang-orang yang zolim. Selamat kita. Kenapa? Yang doain kita bukan manusia lagi, para malaikat. Ini kejadian tahun berapa itu? Waktu Golkar menang di mana-mana. Ngomong sampai di rumah sakit jiwa Golkar menang. Tiga suaranya cuma 3. Nggak tahu yang 3 masih wajar. Yang di Golkar berarti alias sniper udah pada siap. Katanya orang Cinere waktu si Hadi tukar kita tunangan semuanya berbenturan tuh orang tokoh di sana ada ustaz. Ini antum terbang kamu jalan kaki kenapa? Allah lindungi kita. Coba saya hidupin dari nanti saya bisa diangkat derajat dari kantor kerja ini jadi ustaz dikenal di mana-mana. Yang kenal di kampung doang terlihat. Masakan dia paling hebat di kampung, di luar. Di luar. Kalau masih ada saksinya, milik kalau salah masih ada milik. Itu waktu di kompor, dijejakannya lagi roti pakai samurai. Beneran bawa narapidana Polri Kampulet tadi narapidana karena kapok bawa mok dia langsung dongkrak di mana dongkrak kata dia tenang dulu ini jangan dulu jangan nafsu udah lihatin aja. Kalau dia bergerak, sudah ngapain kita udah lewat. Emang dipancing, kalau kita turun disangka kita mau dia kau dia mati bisaras aslahu wa muslimin sadaqallahu syarran mu'izin. Doa kita diterima. Maka hidupin baik-baik nanti saya. Kalau ada pengajian baca Quran besok selamanya udah ngopi, udah makan udah lagi balik ke masjid jangan ke tempat tongkrongan baca apa? Sholat tahiyat masjid habis itu baca Quran teruskan lagi oleh Muhammad وورد أن ما مشي الإنسان إلى المسجد يكتب له ويجعل الله ثوابه خطوة يكفر بها عنه سيئة وخطوة يكتب له بها حسنة وخطوة يرفع له بها درجة. Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam sungguhnya jalannya orang ke masjid dicatat baginya oleh Allah, artinya diberikan pahala oleh Allah, dijadikan oleh Allah baginya pahala yang luar biasa. Khotwatan setiap langkah
diampuni dosa kesalahannya oleh Allah. Kita dari rumah berangkat, setiap kesalahan kita diampuni oleh Allah. Tuh, lagi di rumahnya dihitung aja itu. Banyak apa ini? Lumayan, kalau lebih jauh lebih bagus lagi. Dan setiap langkah dicatatnya baginya kebaikan, dosa dihapus, kebaikan dicatat sama Allah, dan setiap langkah diangkat dengannya derajat oleh Allah Subhanahu wa Ta'ala. Jadi setiap kita melangkah diampuni dosa. Setiap kita melangkah dapat pahala. Setiap langkah kita diangkat derajat kita oleh Allah Subhanahu wa Ta'ala. Allahu a'lam bishawab. Istri kita Alhamdulillah.